شہیدانا یات کنگ، بلکہ آوانا ٹریبیوٹ پیش کنگ ءِ شریں طریقہ، آوانی ہما مشن یا کار یا قربانی ہمائی دیما برگ ءِ۔ ہما قربانی کہ آئی سرا ما شما مرچی نشتگ پہر بندگا ایں۔ ما شما آیا اے جیڑتا کہ ما وتی سروکانی و بلوچ قوم ءِ آدگہ شہیدانی یا ہما جہدکارانی سرا پہر بندیں کہ آواں پہ بلوچ راج ءَ، بلوچ راجی آجوئی ءِ واستہ قربانی داتا؟ آیا اے ما شما جیڑتا کہ ہمے قربانی ءَ، ہمے مختلفیں ظلم و جبرانی کہ ما درور ءَ دئیگا ایں کہ پاکستان تہ بوگا ایں، اے مارا پہ وتا شات بنت؟ آئی تہا واجہ غلام محمد ءِ وڑیں لیڈرانی کمٹمنٹ و شہادت، آئی تہا ما شما کرا منی خیالا سک باز درور مثال ہستیں کہ فیملیز کہ انچیں فیملی کہ ادا ما حساب کنگ شروع بہ باں کہ آ فیملی ءِ تہا درزنانی حسابا کہ مردم من گار و بیگواہ بوتگاں یا جنگ بوتگاں، آ چاہے زہری ءَ چہ یک فیملی و خاندانے ءَ گار و بیگواہیں مردم بہ باں، یا چہ توتک ءَ، یا چہ دگہ ہند و دمگے ءَ، اے ہما چیزاں کہ ما اشاں نندان و یات کناں، مارا پدا بلوچستان ءِ جہد ءِ دیما برگ ءِ واستہ اے فخر ءَ مہ کناں، گڑا مارا اے وڑیں چیزانی واستہ تیار ہم بوگی ایں کہ اے چیز زی زہری ءَ بوتا، پیسرا توتک ءَ بوتا، مرچی دگہ کسی لوگ ءَ ہم کئیت ایں، بلے ایشی مقصد اے نہ ایں کہ اے وڑیں ظلم و جبرے کہ پاکستان ءِ مول و مراد ایں، من اے وڑیں ظلم و جبرے ءَ پد ترا خاموش کنائینی۔ اے گپ ءِ جواب ءَ ما گوں وتی کار ءَ، گوں وتی عمل ءَ، گوں وتی آرگنائزیشنل اسٹرکچر و یک شریں طریقے ءَ جہد ءَ را دیما برگ ءِ درور ءَ گوں پاکستان ءَ را پیش بداراں کہ مرچی 78 سال گوستا، تو مئے سروکاں بگر ورنا و کماشاں تاں کہ تو آنی جنگ و کشگ ءَ چک و پد نہ بوتگ ئے، مرچی 78 سال تا پاکستان ءَ را کہ استیں فتح نصیب نہ بوتا۔ اگاں ما وت بلوچستان ءِ آجوئی حیثیت ءِ بحالی ءِ واستہ یا آجوئی گرگ ءَ سوبین نہ بوتگ، بلے مئے جہدے استیں، آ برجاہیں جہدے۔ بلے پاکستان قدم قدم ءَ پاکستان ءَ را ناکامی ءِ دیمپانی بوگا ایں۔ ہمے وجہ ایں کہ آ ہلاہوش ایں۔ یا درستیں کاراں، جنگ ءَ، کشگ ءَ، برگ ءَ، کلیکٹیو پنشمنٹ پالیسی ءَ پہ ہلاہوشی زورگ ءَ ایں۔ نوں آ نزان کہ ما اے بلوچ جہد ءَ را کجا چہ بگریں، کاؤنٹر بکنیں۔ ما شما دیستا کہ آئی ءِ انٹلیکچوئلز، تھنک ٹینکس کہ آ صحافیانی شکل ءَ آیاں، آئی ءِ میڈیا ءِ شکل ءَ آیاں، آ روچے نشتگاں وتی محفلانی تہا، وتی ٹاک شوزانی تہا روچے یک سلہے دیاں کہ بلوچ ءِ مسئلہ ءِ حل چی؟ ما شما دیستا آ 100 قسم ءِ حل پیش کناں، بلے آ اے چیزا چہ بے سمایاں کہ بلوچ ءَ کہ ہما بلوچ ءِ دل ءَ کہ آئی ءِ یک حلے سولوشنے ہستیں، آ پاکستانی تھنک ٹینکسانی سولوشن ءَ چہ سکا جتا ایں۔ پرچا کہ ہما سولوشن ءَ کہ آ پیش کنگ ءَ آیاں، آئی ءِ تہا بلوچ ءِ واستہ مرگ ایں۔ آ سولوشن ءِ تہا بلوچ ءِ واستہ گار و بیگواہی ایں، بلوچ ءِ پجار ءِ ختم بوگ ایں، لہذا آ حل، آ سولوشن بلوچ ءَ را قبول نہ ایں۔ بلوچ ءِ واستہ یکیں راہ کہ آئی ءِ تہا آئی راجی پجار، آئی ءِ زبان، آئی ءِ دود و ربیدگ رکینگ بی، آ بلوچ راجی آجوئی و ہمائی واستہ ما شما لانک بستہ۔ امیت ایں ما شما منزل ءَ سر بیں۔ چون یک برے باز باز۔